ڌاڙيل به موجود آهي جيڪو عورتاڻي آواز ۾ قيد ڪندو آهي، پيار جي حوالي سان قيد ڪندو آهي. حيدالدين تيغاڻي جيڪو آهي موجود آهي. ڪيئن ڳالهائيندا آهيو توهان عورتن سان اسان کي ٻڌايو ڪيئن پيا ڳالهايو. جي هلو ته ها توهان اچو ٿا يا نٿا اچو پيا اچو نه اسان توهان جو انتظار ڪيون پيون جيڪو آهي ته اسان ڪم ڪار ڇڏي توهان جي انتظار ۾ بيٺيون آهيون توهان ايتري دير لائي آهي. ها اچو ها نه ان ئي اسٽاپ تي لهي ڪري پوء توهان ٻڌايو ته اسان پوء توهان کي رستو ڏسيون توهان سڌا اچو رستي سان پوء هيڏانهن اسان لڪچيون اچون ٿيون نه. ٽيڪسي واري جي حوالي سان ٻڌايو ٽيڪسي ڪيئن پڄائي. اچيو ٿو نه رستي ۾ اٿو هيڏانهن اسان بيٺيون سامهون توهان ڏسندو توهان هي ٽيڪسي وارو ڇوڪرو اسان موڪليون ٿيون. ها. نه تو ڪجهه نه چوندو اهو ته ڪرايي وارو آهي نه. ها ڪرايي وارو ٿي بس ان کي ڪرايو اسان هتو ڏئي ڇڏيندو توهان کي کڻي اچي ڪري اسان جي گهر لائيندا. پيار ۾ ڪيئن ڦاسائيندا آهيو ماڻهو کي اهو ٻڌايو. ها توهان اچو پوء اسان توهان سان هلنديون شادي ڪنديونسين نه ڪورٽ تي ضرور چڙهنديونسين ڪورٽ تي. نه بابا بابا کان ڪجهه ناهي بابا جو اسان ڪجهه ناهي اسان پسند تي شادي ڪنديونسين. نه نڀائيندم توسان ڇو. ها. پيار ۾ ڪيئن ڦاسايو ٿا ماڻهن کي. پيار ۾ ته ها ڏي چمي ڀلي ڏي. ها هتي ايندين سامهون مان ڏس ته ڪيتريون توکي چميون ڏيان ٿي منهن کان وٺي سڄي بدن تائين چميون ڏيان ٿي. ها. تون منهنجي سيني تي ليٽندين مان تنهنجي سيني تي ليٽندم. سڄي رات توسان پيار ڪندم نه. ها نه بابا کي ٻئي ڪمري ۾ پوائينداسين پاڻ اڪيلا پونداسين. قيد ٿين. اهي پيار ۾ اچن پيا، جي پيار ۾ اچن ٿا ته اهي واپس به ٿين پيا ته اهي پنهنجو ڏئي ڪري حساب ته اهي واپسي ٿين پيا، اچن پيار ۾ پيا، ڪو زبردستي انهن سان نٿو ڪري پيو ته هڪڙو زبردستي ڪيون ٿا توهان اچو يا انهن کي اسان گهرئون اڃون ٿا، اهي گهرئون به نٿا اڃن، اهي اچن پنهنجي پيار ۾ ته پيار ۾ ڦاسن ٿا. ان مان گهڻو.